ٻیا سئیں؟ ٻیا فٹ ہوں۔ واہ سئیں، کتھاں رہ ڳئیں توں یار؟ ٹھیک، میں اوݙے کم ڳیا ہم پرے۔ ہاں۔ ہاں واہ۔ کتھے ونڄݨا؟ کوئی ہوٹل تے روٹی نہیں سے کھادی ولا۔ ݙلو ولا کھمدوں۔ کھویسیں توں ولا۔ عباس، ساݙے حرام دے پیسے ہن، کیا میں تہاکوں کھویساں؟ اساں جو کھویندے، ساݙے حرام دے ہوندے ہن؟ ہاں، توں چا کھوا۔ کھولو، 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 ٻہو، ٻہو۔ آپاں لیندے پیوں شرط۔ جیڑھا بندہ شرط ڳیا جت، باقی پیسے بھریسن تے روٹی اوہے کھویسن۔ ہاں، تے ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سوچو کیا شرط ہے؟ جیڑھا او ٹاور تے چڑھ تے وݙے تے ٹپا چا مارے، او میکوں۔ نہ، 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 نہ۔ نہ، نہ، او ہے جان لیوا، مار نہیں سڳدے۔ او کھڑی ہے گھوڑی۔ اچھا۔ جیڑھا بھڄ تے ہوندے تلوں ٹپ ڳیا، ہاں۔ او شرط جت ڳیا، باقی ہونکوں روٹی کھویسن۔ میں ٹپدا۔ اے منظور۔ میں ٹپدا۔ ݙے ٹپ۔ توں ٹپدیں؟ نہ، میں نہیں ٹپدا۔ توں ٹپدیں؟ میں ٹپدا۔ روٹی کھویسو؟ کھویسو۔ آکھی ٻکرا کھوسوں۔ ٻکرا کھویسوں۔ او، توں ٹپ تاں سہی پہلے۔ ٹپ سہی۔ کھڑو، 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 کھڑو۔ مالک نال پہلے ڳالھ کر گھنوں، بندہ کبڑی لیوے۔ پچھ گھنوں۔ پچھ گھنوں۔ پچھ گھنوں کہ اوندی گھوڑی چھک تھوڑی چلسوں آپاں۔ ہیلو بھائی جان، ایݙے آ، ایݙے، ایݙے۔ یار ہک منٹ ٹائم تے ݙے بھائی جان۔ پیرے دا کٹ کیتی ودو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ تھوڑا پچھتے تھی کھڑو، گھوڑی لڑاکی ہے۔ پچھتے، پچھتے۔ اے کائنا ٹپ سڳدی، گھوڑی لڑاکی ہے۔ خطرناک ہے کیا سئیں؟ ڳالھ کرو، ڳالھ کرو، کیا ہے؟ ایں گھوڑی تے میں سمجھی تلوں ٹپݨا ہے اساں۔ ایں گھوڑی دے؟ جی ہاں۔ تو موت دے منہ وچ کیوں ہتھ پیا پیندیں؟ پہلے کئی بندے مر چکے ہن، میکوں ݙٹھی پروبھرا کھڑا۔ ونڄو، ونڄو، کم کرو، ونڄو۔ اے ݙو ݙیڈھ دا مسئلہ کرݨا تاں پوسے۔ او کیویں؟ بھائی جان، اگر تھی سڳے مہربانی تاں۔ ڳالھ کیا ہے؟ شرط لڳی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ میری ڳالھ سُݨ۔ مر ویسیں، گھوڑی بدمعاش ہے، تے سوچ گھن۔ ݙیہدوں امزے دے سے قسمت کوں۔ 500 میرا مکرئی ولا۔ گھوڑی دا کرایہ ہے۔ ابا ٹھیک ہے، ٹھیک ہے۔ میری کوئی ذمہ واری کائنی ہے، موت فوت دی میری کوئی ذمہ داری۔ ٹھیک ہے دا؟ ٹھیک ہے۔ بس ٹھیک ہے۔ ہاں، ہاں، گھن، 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 گھن۔ ہاں۔ گھوڑی تاں خطرناک ہے، لڳدے انہیں کوں چئی موت کھڑی ہے۔ اے روٹی دی خاطر موت دے منہ وچ پئے ویندن۔ میکوں کیا؟ اساں دا 500 اپݨا آمدا پئے۔ او بھائی، او جلدی کرو۔ اڄ اے موت دے منہ کوں سیٹی ماری ویندی۔ اڄ روٹی کھمدوں اڄ۔ اڄ اے نہیں ویندا، اے نہیں ٹپدا۔ اڄ روٹی آپاں ہی کوں پئے کھمدوں یا۔ دریا، دریا۔ ہاں۔ جوانے دے کم ہوندے نے، اے کم کرݨ لغورا۔ اڄ روٹی کھمدوں ہی۔ کھویندی روٹی اڄ۔ اڄ پکی ڳالھ، روٹی کھمدے کیوں؟ ہاں۔ اے لت لڳوس، لت لڳوس، اے۔